DNB. Yeah, take it. روح نعرضك على قهوة نقريك كيما دير تحتر اللي كان الفوقا هو اللي كان التحت طار اخينا شيعي بجاكوار اخ مش لاحق ماكلة كلش مصباح طول المصباح مازالو ماكلة عيش في ولادو منذل عيش تربيعة تاك الشابع فوق جيب وقاري الله لفهم فيها مشبع وطبع يشبع حب يسأل يتسأل وحده العالم تبع الحياة ما تغدى منها سالم تكون مذبوح يا ذابح خمج الدم وجه البنادم تبع الكبير لما ربحت تربح دعوة الخير ما تكونك ظالم قالوا السيرة كيما يبيع رابح فخيطو حاكم وخيطو جامي يربح سلطة من الله للحاكم واحد ما يحكم واحد كل واحد عايش وقتو شدة في الواحد في واحد يحكم في واحد راه حكموا عليا رخيص الاخر مش حكم في اختو هز ال niveau جاب جديد جديد تلقاه في الفيترين لعب تيفيتي التقصير لسانك يرطب بالفاصلين عيش من القرن واحسب بالك تغفل لك عين اي ماناش في بروكلين نفهمك بالعربية اللي خلق ودار اللي ديري ما تنقص من عمري نهار اللي ديري ذاك خبي اللي ما ينقص من رزقي دينار كاين نذكر وراجل ورجال على الراس في العين خسارة الخير في كحل الراس زوج عربي وعربية فكر في زمان عباد تعشق لي يفنى فرطة في الشي اللي باقي باقي جا خلقنا ربي خلق بنادم يخرب ويبني الفناء داخل الدنيا تغصب فكر كيفاه نهار الدور الاحوال ترحل من دار لدار وخمن تخلي جميع املاكك غير نصيبك فيه كفن ما بقاش احسان عباد مغمضة على الحق نسي المسبوق ولاحق نسي الصندوق السابق في الذنوب رانا في زمان يشوف الرشدة في الضيق خرج على الطريق نفيق ولاش النية ما تثيق هذاك اللي كان وحدي براسي مدور حشتي واقف بزاف ناس تكرهني شايف نسيت الفطور ما نعرف صاحبي لو وليت كارتي ذراعي ربي خايف كل واحد يساوم روحو يساوم قبرو يحفر نبدا بالسلام ورخيص ما يقيس بالكلام راح يمطرون كتصدم القوات قوة هضرة الرجال من القلب صريح ودايما الاخر واخر ما ندور ما نلف هضرة في الوجه ونخسر كلام القلب وفسر كرسي حبل وتربح زمان تعجب خاين الروح بصح شكونو يكذب خانق الثقة يذبح العرش مسلسل صاحب الرجال يثبل بديها فيه ويشمل نفسه في المقام ويسوى صبر غب لحيم تجيب الدواء تعرف موحل جرح الضمير ينزف سلاح نصرة وراح ثلاثة مخلف الاخرى مهتوك تسار في الدار معاه ننسف فرحان وراضي بالعار مسجون الذل وتحضر باش واش تسوى بالظفار وحفر الذل عبد الحر يحشم ينشق بجدار قبل الرجال واخرج من الليل يعميك نور النهار كل ساعة يسعى الغاية غاية كل ساعة يكبر متركب في عيني تصغار سعيته في مسرح الصغير ستار وخمار ثم الدار حدا راح شرف طاح جراح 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 ما تداوى ما تتلاوى خاوة خاوة واسمع تاخذ بزاف تقيس راك جايب وجه رجال تابع تابع خطيك من المايك وقلع يدوم الصحبان اتجاه نفسي صحيح صح صارح نفسك بكلام كلام في كلام بالك message واضح كل واحد يقرا كتابه ويصيب كلامي ناصح من القلب وجاي من حل بغريب اندر كاسح نقطة وخلف السطر نسهر الخيوط الافكار نحد في ملامح الافكار قريب تبنات بشباع شاب عليك كلاشك باه تقطع بالحق موقفش في ظهري راجل محل الخيل اللي وراك تنسى احسب قداه بلكي نبدا الحرب على جناح من عمرك طرف ماكل احسب قداه واحد وكسر الصفار في قبرك تقابل ربك رجلك تحضر تحتر تحتر ما تقول حقار بيني كلام ماني قبيح اسمه على مصحيح السامي رفرفه بلا ريح ما تحب عصار عرفت رجال ونعرف رجال رجال في الوجه رخيص تهدر في رجال رخيص ما تخفى اخبار نعرف عيشة توسويس نموت بحشوة تعرف ونعرف معروف partout واقف مسجون العار تعرف مطر ما تحاول خلي البير بوغطا ناشف ربي السير كل واحد في قبرو كأي انسان نفسي نفسي حسب الافعال براسك لا طريق العين مدفون نسف وغبارك تنكر بشوف عيني عارك برت لك تحضر تشربك لم تتطاول تحكي على رجال تسوى تسوق الرشدة باطل مرخص الزمان نظرة جواب هاك نزل فرحان سلاك حاب قصتي في الراب مانيش تلميذ نتحدى فلان يقول مدرستي كان ذاك زايد فاهم قري الاستاذ اللي رباك كي كنت ترابي تحسب راحي من الصغير انا اعصب عشاك نختم السردة ورا من ذاك مقيسة هو الشر وفيك حقك بحساب حضر كونك غواص في بحر الافكار خسارة مانيش تعب كي تنوي الحرب حاضر تعرف لا تقلب ما انت عاشر ما تعابر message احباب من القلب كي تعيش وتشوف تركب hip hop DRP.